이런 게 ይህ ሬዲዮ ዝሩምብሽ በሉቺ የተባለ መሩቺ ቻርሸምቤ 25 ማርች ሳል 2020 ሽማቻ ሬዲዮ ዝሩምብሻ አላንጎጅ ዳርጋት ቸዶርሰን ፒሰር ሩድረት ኪበሎችስታን بلوچ بیگوہانی توارے کومک سر کماش مہمہ قدیر اگن پاکستانی لشکرو بلوچ سر مچاراں دس بندی کرتک کے اردویں ماہی وبائی جاورا تپاکی راجانی سنت رہبندو دس بندیا منگا بدین تو جنگ بندی پہ کنند آئی گوشتک کے ای وبائی جاورا باہی دمشت کے لشکر پا مردمانی کومک کا ساڑی بوتیں بلچہ پاکستانی لشکر نیمگا اے روچہ ہم بلوچستان مردمانی سرا زورا کی بر جائند بازی جہاں لشکری بیڑ برگانت لوگاں لوٹو پول کنگانت و پا زور مردمانی بیگوا کنگے درچ بر جائند آئی گوشتک زکچہ بلے دہا سہ ورنہ لشکرا آوار جتک پہری ششکس آوار جنگ بیتک نزدیکی روچہ راجانی سنت کہرگشادہ ہم سرجم جہانا وتما وت پیڑا تگیں مردم دس بندی کرتگند کے آ جنگ بندی بیکنند آئی گوشتک کے وبائی جاورا پاکستانی لشکر مردمانی آوار جنگا یلا بیکنت و ہما مردم کے لشکر زندانہ بندی گنت آیا آمید گسا پیش بیکنت آئی گوشتک کے مارا تورسند پاکستانی لشکر بیگوائیں مردمہ مکوشیت و توتک یکگور کرتگیں مانشاں کل مکند و پدا رندہ چوش مگوشید کے ایک کورونا حق کشتگند آئیے چھا ایم این ایس ٹی انٹرنیشنل یومن رائٹس واچ ہو دے گا جہانی ٹرام گیجن لوٹ کرتگ کہ آ ای درگتا پاکستان سرا زور پر بے دیند امی پہم آنی گلا چھا راجانی سنت کارگوشادہ دزبندی کرتگ کہ آ جنگانی آسر کنگاوتی کردہ پیرو بکند آنی گل پاکستانی چیرین ٹرام گیجن گوں آئیے دشتار نسیم پجی کا آوار جتگ رندہ آنی گل یلا داتگو نسیم دنیگت بیگوائند آنی گل چھا پاکستانی آزار جہاں در کپگا پد نسیم پجی کا پدگا بیگوائیں مردمانی درا کنگا ہم توار چس کنگائند آئی گوشتک کے بیستو اب مارچ 1948 پاکستانا بلوچستان دستی کرتگ و چھا ماں روچھاں آزادی لوٹو کی بلوچھاں کشگائند چھا سال 2000 بگر اے دن پاکستانی لشکر مردمان آوار جنگ کشگو چھگل دے گائند اے وادی 5000 بلوچ آیانی آزار جہاں بندی گند و آیانی 100 نشانہ کس نزاند کے کجا بندند آئی گوشتک کے مارا ترسگائند پاکستان ایشان کشید تو امی گپا جند کے چھا کورونا ہاں مرتگند آئی اچھا راجانی سنتا لوٹ کرتگ کہ آئی مردمانی یلا کنگا پاکستان سرا زور بدند بلوچستان راجی سنگر بی ایل پی جارکش میجر گوارامہ گوشتک کی کیچے انکین مندے اند چھکا پا گوشتگیں بیگائے ادار اب تا سرمچاراں پاکستانی لشکریانی بنجلی سرا گون دیر جنیں توپ کیا اروش کرتگ چائشیا دجمنے یک سپائی گی مرتگ میجر با میجر گوارامہ گوشتگ میں اروش دم بلوچستان آجویا برجامانند چطربت ہند ایروں کا پاکستانی لشکریاں 50 سالین دل پل یار محمد دزگیر کنگا پد ناشنا سے جائیے برتگ شال سرکاری نادرا جہا چھ سہشمبیا جان ٹپاسی بھنداد کنک بیت چھ درات کگیں مردمانی شارہ پترگا پیش جان ٹپاسی کنک بیت دم کورونا وائرس گرودار بھی بیت شالہ بیگوائیں بلوچانی توارے برجم داشتگیں شدکش انزار شانیہ سہ 1982 دہروچ سرجم بھی تگ و دنیگت بر جائیں جتائیں لی کہانی منو گران زارشانی بونجل تر و تاب کرتگ و گن بیگوائیں مردمانی کہونا امدردی درشان تگ شال دا کراچی شادگے دوچانک کنگے لوٹ کنان ورنایاں دا کراچیہ بگر وڈا 600 کلومیٹر پند بورے تگ و سر بھی تگند وڈا بی این پی سروک محمد اکبر مینگلا رواں کا بار زیرو کے ورنا وشت کرتگن تو بی این پی کماش اکتر مہنگلے کلو ہم سر کرتگ کورونا وائر سے پدا ودی بیتگیں جاور پوش درا بی این پی سروک اکتر مہنگلو کلات دمکدار آپس تائر دس بندیا ورنہ ہم وطی روان ماتو داشتگ و آیاں گوشتگ وادی کے جاور گیتر بینت ماچا وڈا وطی روان کا برجہ داریں آیاں ہمیں گوشتگ شال دن کراچی رائے دوچانک نبیگ پاما مردمہ مرگ بیہارند کے اے راہ سفر کنگانت و امک روچ مرگ دیم پان بہگانت باید ایرا دوچانک کنک بیبیت دا مردم کشیں وحلانی گرودار بیبیت
سرکاری بون شونی ردا بلوچستان شادگ امک سالہ چدہ ازارہ گیش مردم دگ ویلاں بیران بیت چائے شماریں کانی دیما آئے گا پد بلوچستان چاگردی کارکنانی تہا بے تائیری ودی بیتک وہاں لوٹ امیشند کے اے ویلانی گرودارہ مہدنی گام گیج زیرک بی بیت بلوچستان سرکار جارکش وشتک کے اگن کورونا وائرس تالان یہ گرودارہ مردم کمک نہ کرت وہ سرکار گپ نظر تن گڑا کرپیو برجم کنک بیت وتی فیس بک تاکہ شنگ کرتگن یک پوسٹ یا کاسک چٹنی بلوچستان سرکار جارکش لیاقت شاوان یہ گشتک کے سرجمہ بند کنک بزن کرپیو ایشیا چھ کم ترین چھونے گام گیج بیبیت آئی یا گرودار یا بندھارا گوشنت زانک بیبیت لیاقت شاوان یا انگریزی زبان گال لاک ڈاؤن کار مرد کتک وہ گشتک کے لاک ڈاؤن کرپیو نہنت پا کورونا وائرس تالانی گرودارا سرکاری نادرا جا شال او پی ڈی بند کنک بھی تک سیشمبیا نادرا جا کارمستر پرمانی ردا پا کورونا وائرس تالانی گرودارا سرجم او پی ڈی دا اب تپریلا بند کنک بہنت آئے گشتک کے ای میانہ وہلے بارک ایمرجنسی بورو بین گیس او چلک جا پچ بہنت کلی شانواز سریاب مل مری دگے نندو کے جی اہان مریا گوستگیں ہفت روچند کے بے گوائند آئیے کہولے مردمیا گون ریڈیو زرمبش نمبر راوت گپتگو آئیے شوازہ کمک کنگے دزبندی کرتگ آئیے گشتگ کے آ ہفت روچ پی سر یک سیری اشتگ او سیرے ورگا پد لوگا سر نبی تگ او اے وادی منازانے کے آگوں کجام جاوران دو چارند آئیے گشتگ جی اہان سند ابتاد سال نزدیکند وا سراوشنینت آئیو گشتک کے اگن کسیا آئی درگتا سرپدی است مارا ای شمارا راوت بکند 0 CO 6 429 482 1 95 آئیو گشکت کے کورونا وائرس گرودارا شارا مردمانی تر روگرد سرا بندش جنک بھی تک پمشکا آئی کہولا پا آئی شوہازا جیڑہانی دیں پانی انت آئیو گن سرکاری واقدارا ہم کماش جی آہان مری شوہازا کمک کنگے دزبندی کرتگ مام موشغا این جیا خان ہفتہ میں روش گار نا یک سیری استا اور سیر وار تو واپس لوگا نیا تا مشی ہفتہ ہشت روش بھی گنی نیا تا لوگا اور نام جیا خان نی نشتی ہیں سریاب روڈا نیو بلوچ کالونی مری اسٹریٹا حمیدہ نشتی گوادرا سربند نے نندو کے 20 سالی ندیم نامے ورنا یا وت خوشی کرتگ دنیگت اے زانک نبی تک کیا یہ پرچا وت کش تگ نیرمیں روکپتی بلوچستان نیمگا اوچا روکپتی بلوچستانہ لاتے گچینی آل گوشداری بایولوجی کی دیمپانی و کورونا وائرس گرودارا بلوچستان و سیستانہ جنگی بودستانی چکاس و گیتری ردا مراگش بنداد کنک بھی تگ اے مراگش چارشمبے روچا قدس سپاہ زمینی تک برجمے بونجلا بنا کنک بھی تگ اے جنگی بودش چکاسی تہا 282 کسان و مزنے گاڑیاں باہر زور تگ کہ آیانی سرا وائرس کشگے آسراتی بار بھی تگنت چھ سپاہ زمینی تک نیمگا بلوچستانہ وائرس گرودار او شاری لیگارانی پلگار گا چھ مروچی کا کار بنا بھی تگنت بایولوجی کی دیمپانی من امشند کے نوکے جہانا وائرس ہم دشمنانی بگیریا جنگ ابزارانی بستارا کار مرد بود کنند چین و ایران شکی گند کے کورونا وائرس چا امریکہ نیمگا چین سرا بایولوجی کی اروشے کے سرجم جہانی پیڑا تگ چھ سپاہ نیمگا اے گام گیج امی شونا دنت کہ جہان نی نو کو گیشتر بیمنا کے جنگ ابزارانی دیم پانند پارگار نیزگار مردمانی میں آنا 120 ملین تومن گو کے گوشت بار کنک بھی تک سورنوک پارگ کارمستر محمد رضا کوردہ چارشمبے روچا گو حوال کا رنگ اپ جنانا گوشتک کے ماں ویل آماچو نیزگاریں کہولانی کمک کے ردا پارگ شارستانہ اے گام گیج بنداد کرتگ آئیو گوشتک سورن گوشت کے آیانی نہاد 120 ملین تومن بھی تک نیزگاریں مردمانی تہا بار کنک بھی تک اے گوشتانی زر نیک کار مردموں سورنو کے باسکان داتگنت آئیو گوشتک کے سورنو کے بے مزدہ کارکنوں کے باسکانی گیسو میں بونجل سورنو کو مردمانی میانہ راوتی پولنت کے انیزگار مردمانی نشاندہی کنند وہ زور ایک اچھا آیانی کو مکہ گونند سرکاری واقدار ہم گشتک کے آیان چھ دوزاب پارگو واشا جتائیں کار روائیانی تا شش ڈنگ دزگیر کرتگ وہ آیانی دوزی کرتگیں دوزی سامان ہم گیپتگند اونی رویں پاکستان ایران افغانستان و جہان جتاہیں کنڈو پہناتا او چہودہ لاتے گچینی حیوال گوشداریں
پاکستان سروزیر عمران آنا وشتک کے بندھار کے درگتا جتائیں لیکا ہست ماوتی لیکا پدا زانش جا شادر بر جا و ہما جا کے اودا مردمانی مچھی بیت بند کرتگنت آئی گشتک کے راجی راوتی پترا سندھ لیکا ہمی بھی تک کے مارا ادرچ تیما ورگینت وادی کے منی و دگرانی سسا ہمی بھی تک کے اے وادی جاور چوشنہنت کے ما بندھار کا تالان بکنے بلراندہ رسانک درو میان استمانی جاورانی انگیزا میسرا زورت کگ و ایبر پختون کا و پنجاب ہم بندھارک بھی تگنت آئیے گشتک بندھار کے ردا ارچ استان واک دارند بلے گمان امشن کے چشیا بند و ساچی تکا تاوان بیت اور روچ مزد سرا کارکنوں کے مردمانی سرا سان کپیت آئیے گشتک ڈے یا بیست و پنچ ماں صدی مردم چن نیزگاری لیکا را جہالنت آئیے گشگت وادی کے طور سے جاوراں گام گیز زیرک بیت آئیے آسر آلے ریس و پریس نبیت چیشہ دگا نیمگا جیڑا ودی بیت پاکستان کورونا نادروائیانی کچھ 9288 بھی تک وہ ہشت کس چاہی نادروائیہ مرتگ چاہشن سندھا 410 پاکستان چیر دستیں بلوچستان 105 اسلام آباد 16 ایبر پختون کا 79 گلگت بلتستان 81 اور پاکستانی کشمیر یک مردمے کورونا نادروائیہ گپ تک دن چارشمبے روزر دا سربیتگیں آلانی ردا چاہی نادروائیہ پنجاب پر دگا جنین ہم مرتگ ایرانہ آشوب رہبر آیت اللہ علی آمنیہ کسترین زاگ میسم آمنیہ 3 چہ کورونا وائرس بیران بھی تک ایران سرکاری رسانک در ردا عزت اموشی تیران نادرا جائیہ نپادی بہگا رند بیران بھی تک کابل سکانی پرستش جا بزاں گرو دواریہ بھی تگیں وط کش تراکا 25 مردم مرتگو اشت زدک بھی تک یہ اروش ذمہ واری داعش من تک افغانستان جاندرائی وزیر من تک کہ اراتا چہ کورونا دگا نادرائی ہم بیران بھی تک مروچی ہرات زرنج پراہ ہو ڈیہ زرباری پہناتا مردمانی روگو آئے گے سرا بندش جنک بھی تک چاراتا دگے سی او دو کس کابلا یا کیو امی پیم نمروزا ہم یا کسے کورونا گیب تک گنو کے نادروہاں افغانستانا نادروہانی کچھ اشتاد سر بھی تک ہندوستان کشمیر گوستگی مزن وزیر عمر عبداللہ ابت ما زندانی بہگا رند یلا کنک بھی تک دو ابتگ پیسر عمر عبداللہ پیتو نیشنل کانفرنس سے سروک فاروق عبداللہ ہم یلا کنک بھی تگت بیت اللہ امام شیخ عبد الرحمن السودیسا کورونا وائرس سے پوچھدرا مردمانہ گسان نندگو پہ اسلام پیغمبرا دروت وانگے گوشتگ ایران دری کارانی وزیر گوشتگ کے امریکہ کورونا وائرس سے بگیریا جہانی جنگ دیما اڑان دند ایران دری کارانی وزیر محمد جواد ظریفہ وتی درشانی گوشتگ کے ایرانی راجہ ایران سرا جتگیں امریکہ نہرائیں پابندیاں نی دیر کنائنگا جہانی چاگردی کارکنانی کوشش ساڑا تگنت آئے گوشتک کورونا دیمے دارگا درمانہ آوار باپار کنگ ہم المینت آئے گوشتک امریکہ باپاری ناشرکاریا کورونا وائرس سے بگیریا ایران جوانی گامگیجانی دیمہ بند بستگ امریکہ میتر ڈونلڈ ٹرمپ گوشتک کے امریکہ کورونا وائرس وبا آسر بہ گینت آئے لوٹ کرتک کے چاگردی دیری ہم زیت آسر اینک بھی بیت ڈونلڈ ٹرمپ گوشتک کے چاگردی دیریا امریکی گزران کا باز تاوان رستگ آئے گوشتک کے میں ڈے پہ بندھار کا جوڑ نہ بھی تک تو چھونائیں ہم ڈی یا گنبند کنگا تباہ کرت کنے آئی گشتک کے منانچے ڈی ہی لوٹاں کے آپچ بھی تو دا ایسٹرا منہ یک روزنے گندگ بے گائنت آئی گشتک کے دا ایسٹرا آچھا مردمان چکاریں چرچن گندگ لوٹیت سیبت کا پت 12 اپریل ایسٹر بیت کے پا عیسائیاں وشین روچی بستار داریت دومی نمگا جہانی جاندرائی گلے نمگا یک درشان شخصائک بھی تک آئیتا گوشک بھی تک امریکہ 41,000 مردم کورونا وائرس سے ہام آچند جہانی جاندرائی گلہ گوشتک کہ امریکہ کورونا وائرس سے جہانی بھونجا جوڑ بھی تکند چا شماریں کام پدرند کہ امریکہ وائرسہ پیڑا تک ادھرگتہ امریکہ ایک کمک مہتر مائک پینس گوشتک کہ سرجمی ڈیہا 6,17,000 مردم کورونا وائرس سے آزمائش کنک بھی تک کہ شانی تہا 41,000 مردم وائرس سے عام آچین برطانیہ شہزادک چارلسا وطا چا کورونا پاری زگا لاتی روچ پیسر گونتی کہولا کورنٹین کرتگت آچا لندن شائی ماڑیا درکبتگو اسکاٹلینڈ اشتگت او دا آئیا وطی آزمائش کبتگنت چا آزمائش زہنک بھی تک کہ آئیا کورونا انت اب تا دو یک سالی شہزادک چارلس برطانیہ شہبانو کی چوکنت اوچا شہبانو کا پد برطانیہ بادشاہی تا تا امانین دیت راجانی سنت مردمی اقبالانی مستر میشل باشلٹا سیشمبے روچا دھرائن تک چا کورونا سان مند بتگیں ڈیہانی سرا جتگیں بندشانی سرا پدا چارو گزار کرنگ بھی بیت آئی گوشتک کہ امریکہ اے وادی جہاندرائی بنیادہ اے ڈیہانی لکا مردم و سہدارانی پاریزگا پابندیاں کم یا ماٹو بکنت